چڑکا اچنکاں بازار مرچاں تواراں کب تگیں مردم ہنگاراں چڑکا اچنکاں بازار مرچاں تواراں کب تگیں مردم ہنگاراں زمین زہگو سسا ساچ بیارے زمین زہگو سسا ساچ بیارے منی ہروائے پولنگاں بشودی او قرآن نقش رخساریں لبانی قرآن نقش رخساریں لبانی پلیتیں کسوے ہر روز کھاراں منی باتن سوچا تو بنگراتے منی باتن سوچا تو بنگراتے ادا استے میں انسان ما باتا تئی آشوب زردیں انی آئیں تئی آشوب زردیں انی آئیں مدیوالا نی باہو ٹیم لاما زیرو ابرم نیادے مثل ہورا زیرو ابرم نیادے مثل ہورا بائشتے واہگاں دنیا کرت کا تلامیں روچ رحمانی زبادے تلامیں روچ رحمانی زبادے جنوزاں میں نچت بوہاں گلانے وعمودہ شر و شرت آدمی ذات عمودہ شر و شرت آدمی ذات ادا تو مردمہ دنیا مداتے او کتاب دیم سہریں زگری ہونا کتاب دیم سہریں زگری ہونا قلم شرمندگیا پشن کپتا قلم شرمندگیا پشن کپتا